ته اهي اسٽيج تي اچن ۽ منظوم هن ڪتاب کي سهيڙيو آهي سو نظم پيش ڪن. سائين سان جهڙي ڪوشش ڪئي آهي اگر ڪمي ڪوتاهي هجي ته اسان هتان ئي معافي ٿا گهرون. واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو مديني مير جي خوب زيارت يار ڪئي حق ادا عمرو ڪري تو ڪيو نيارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو گهڻي کائڻ کان وڌ ترجيح ڏسڻ کي ڏني تو ته قدرت جا نظارا آ لکيو گلزارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو ڍنڍون ڍورا پتڻ لاڙ اتر ڪاڇو جبل تو سسئي لاهوت ڪيو واهه هنگلاج وارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو لکي تاريخ آ جا امر رهندي سدا هي هميشه ياد رهندو ڪردار دل وارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو عنايت شاهه لکيو احمد راڄو واهه لکيو تو ڪارونجهر جو ڏٺو ۽ لکيو مورن نظارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو وڻ روهيڙي تي لکيو ڀٽ ڀالوا تي لکيو تو ته مارن تي لکيو ڏک سک سڪارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو سنڌو ڇوڙ تائين چوهڙ بندر شاهه تائين مڪلي پٺي پير تي تو لکيو ترخان تاتارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر واهه موکي تو متارا مرد مرد مانجهي سي پيارا واهه موکي تو متارا مرد مانجهي سي پيارا. سي سما سومرا چواڻ واهه ڪردارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو لکيو بزرگ ملاقاتيار ۽ شاهه ديوانو بزرگ تو سونيتي سنڌ راڻي حق هاري بخت بختارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر. تو ته باغي مير تي ۽ ڪلهوڙن دور تي سونهن راڻي سونهن تي آ لکيو سونهارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر تو ڀنڀوران ڀاڻ تي ۽ کارو ڇاڻ تي واهه ڪاوڙيل سمنڊ کي سنڌو ڪري ٿڌڪارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم سارو سفر تو اسلام ڪوٽ تي ۽ عمر جي ڪوٽ تي تو سمن سرڪار تي آ لکيو بزرگارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر ٿو مڃي ٿو مڃي مڱريو اسحاق ٿو مڃي مڱريو اسحاق ۽ ظفر ڀٽي به تو واهه واهه لکيو ٿا مڃن مرد موچارو سفر واهه واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر واهه ووڙيم جي وٿاڻ سو پڙهيم پيارو سفر ياد رهندو يادگار هي ته يارن کي سليم ياد رهندو يادگار هي ته يارن کي سليم جو لکيو مون شعر ۾ سو ته من ٺارو سفر واهه اڪبر ايس مڱريا تو لکيو سارو سفر.